Ji ber bilindbûna pilên germê û hatina meha Remezana pîroz, zorbeyî çalakiyên bazirganiyên welatiyan keftîne demê şevê de û piştî nivêj û terawîhan bazarê kirîn û firotina otombêlan li nava senterê bajêrê Akrê çalak dibît. Xelk jî qesta pîşangehên kirîn û firotina otombêlan dikin û daxwaz dikin ke hikûmet di meha Remezanê de keherebê bi şev jî bi wan dabîn biketin. مشكلة مال معرض زورا نسبة كهرباء ما كهرب نية يعني هم تجاري حسبين ومعرض وحكومت نه هنده شوی كهرب ندامه ها معرض تو خوب گری برا اوه پیشانگاه چند معرض تا 23 معرض ما تا شوی كهربي ندانه و معرض ماش في بينجن تجاري حسبن وكهرب نية چه قانون ندونه تو تجاري بي و خاصة رمضان دا ما نبي كهرباء بدنا بشان روج کس نویتن بس شو ما شویه ما شوی كهرباء دبید بس ما بدون چی دیگه نه. Mawekî dirêje şofêrên Akrê daxwaza vekirina pişka pişkinîna otombêlan yan ewa dibêjinê hezze li Akrê bihête vekirin. Bo rizgarbûna wan li rêka dîr û deraz li Duhokê û Hevlêrê û Sûran. Her wiha daxwaz dikin ke pişka welgirtina serpêçiyên hatinûçûnê li Akrê bihête vekirin. ما پێخۆشە یعنی هەکە هەچ شتێ منطقەیەکی هەزاک شتێک لێ هەبێت بۆ عالەمە نزیکترە پێخۆشە عالەم نزیک دێرە هم چیتە دیۆنە هم چیتە هەولێرە چیتە دوو گرۆنە یعنی بۆریەوە گرۆنە. خودی بیشم چه حکومت تا که هاری کاری هم بکه تا که حزه حزه به تا آکری راستی گلک باشه. هک هزا تا آکری طبعا بازار آمده خوشتر بید باشتر بید تحویل بچک تحویل تشت بچک ما مساعدات تحویل بکن یعنی تحویل گلک ها گرانن و که هم حس کن بچک حکومت هاری کاری هم که تا تحویل خاصا تحویل غرامات و تشت بچک ما بازار بچک سوک کن. تو خريب قاري عرض اینا پورت خوب بدای خرما معرض جیوزی دونوی دید بری نهایی نودا دی هاي دي داد هكا لي رقم ما بنگاكي دونيت عم سبيد چين وصلت خو بري دي پورو وصل كي تو نشري دبچا دوكي بيا برا. Maweyeke bazarê otombêlên jimare Ewropî û yên jimare Başûrê Iraqê daxwaziyeka zûr li ser heye û xudanên wan pîşangehan jî daxwaz dikin ke hikûmet kar asaniyê bi wan biket û otombêlên wan bihêne jimare kirin. ما و علاجکی لیب کن سیاره گلکی زور بی مخابنه جی سیاره اروپی بیتن دفتر کی توزبا بیتن. تو بیا علاجکی لیب کن باجا بو چه کن او هاری وام کن دا, دا خلق جی هاری حکومت بکن. چکو سیاره های توزبا فقیری های پیچ ناوید بکریتن بخود توزبا ها شد. محاکیت اروپی چه کرن تو بیا دیگه جی علاجکی لیب بلای دی بس باج کن. هکزان سیاره کیر چه نهایتن کو سیاره صفر کیر چه چه نهایتن بلا حکومت ببتن و نیو قیمتکیشی بدته خدانه هند. Sererayî xirabiya barê aborî û qeyranê li herêmê belê bihayê otombêlan her digiranin û digel wê jî daxwazî bi rêjeka berçav li ser heye.